Welcome back ناظرين تفصيلي خبرن ۾ سڀ کان پهريان خبر شيخ نالو ڪي پي جي علائقي خيبر ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن 22 خارجي مارجي ويا نينگر شهيد ٿيو آهي. I S P R موجب سيڪيورٽي فورسز 21 اپريل تي خيبر ۾ انٽيليجنس بيسڊ آپريشن ڪيو، فائرنگ جي ڏي وٺ ۾ 22 خارجي مارجي ويا، فائرنگ جي ور چڙهي ويل ڏهن ورهين جو نينگر شهيد ٿي ويو، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گولا بارود هٿ ڪيا ويا آهن. I S P R جو چوڻ آهي ته مارجي ويل دهشتگرد ڪيترن ئي دهشتگرد ڪارروائين ۾ ملوث هئا، سيڪيورٽي فورسز عزم استحڪام تحت دهشتگردي خلاف ڪارروائيون جاري رکندي، علائقي ۾ وڌيڪ دهشتگردن جي خاتمي لاء ڪليئرنس آپريشن جاري آهي. خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون ڪي پي جي علائقي خيبر ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن 22 خارجي مارجي ويا، نينگر شهيد ٿيو آهي. I S P R موجب سيڪيورٽي فورسز 21 اپريل تي خيبر ۾ انٽيليجنس بيسڊ آپريشن ڪيو، فائرنگ جي ڏي وٺ ۾ 22 خارجي مارجي ويا، فائرنگ جي ور چڙهي ويل ڏهن ورهين جو نينگر شهيد ٿي ويو، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گولا بارود هٿ ڪيا ويا آهن. I S P R جو چوڻ آهي ته مارجي ويل دهشتگرد ڪيترن ئي دهشتگرد ڪارروائين ۾ ملوث هئا، سيڪيورٽي فورسز عزم استحڪام تحت دهشتگردي خلاف ڪارروائيون جاري رکندي، علائقي ۾ وڌيڪ دهشتگردن جي خاتمي لاء ڪليئرنس آپريشن جاري آهي.